نحمده ونصلي على رسول الكريم ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. ناظرين كرام السلام عليكم ورحمة الله وبركاته. مطالع القرآن کے سلسلة من سيس از سورة عراف آيت نمبر كن شيت پیٹ سار آيت نمبر شيت پیٹ آيت نمبر سوائی شیط استام مطالع کران آیت نمبر شیط پر سوائی شیط استامت اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالیٰ سندی ناو سید یو ساروی خود بول رحم کران وولت نحایت مہربان چو و لوتا دیت ہے پیٹن لوت علیہ السلام اذ قال لقومی یم سادن تیم تی پانیس مخاطب قومس کن فرمو اتاتون الفاحشا اے لوکو کیا تو چھو تیس بحیت بدکری کران ما سبق کم بیہا من احد من العالمین یو زن تاہی برونٹ پور اقوام عالمن مز یا انسان مز کانسی اس بدکری کرمسن کہیں تی انکم لتعتون الرجال پیس پوٹن چھو تی مردنی کن گسان شہوت رانی خطر رجال شہوت هم من دون النساء شہوت رانی خطر خواتین ترویت بل انتم قوم مصرفون پیس بٹن چھوتوی سٹا حد دل مت لوک وما کان جواب قومی مگر اوسن تیم سن قوم مکتیا تیمن لوکن اور جوابا کیا لوت علیہ السلام اس خلاف سوائی الا سوائی یکت ان قولو جو بنانا استیم یا بونتیمو اخرجو ہم من قريتكم سنيوك يم قريت ان لوت بهم سن ساتي سنيوك يم قريت پاني بستي منز انهم اناس يتطهرون پس پورت شم بڑ پاگواز بنيمت فان جينا هو پس آخر بچو وسو دوت استمس نجات لوت علیہ السلام از واحله بيت تمسن اهل خانن تي الا مرعته سوائي تمسن گرواجن كانت من الغابرين اوسو پات روزن والن منز و امترنا عليهم مطرا تو برس وستي من پت يعني لوت علیہ السلام سس قوم سمدن دشمن مشرک تو بدکار فحاش انسان اس تمن پر برس وشک بارش فندر پس وچو تو کیف کان عاقبت المجرمین ذی کیا انجام سپت تمن مجرمن ہند یم زن نیس نابود آئی کرن صدق اللہ العظیم یہ سور عراف کی آیات اس پرن یت مزن حضرت لوط علیہ السلام سن واقعہ تم دیوی تم سن قومک واقعہ بیان وان کرن یہ چھ بڑ دلچسپ نسیت آموز تو عبرت انگیز واقعہ تو حضرت لوط علیہ السلام اس متعلق فش معلوم کہ حضرت لوط علیہ السلام اس حضرت ابراہیم علیہ السلام سن بابتھر یعنی بوئے سن فرزند تو یہ تھی گھس یاد ہونے چھو بیان یہ تا سب دیو مطلب بیگ دیو مطلب معاملی اشارت ات کن کہ حضرت ابراہیم علیہ السلام سن ولادت سپس موجود مامال ملکی تقسیم چھو تیم مطابق ملکی عراق تیم ساتھ اس عراق وجود سمجھنو یہ نہ ہوئی مگر آز تیت ملک اس عراق ونان تو ات عراق اس مزو سک شہر یا زن اور ونان اس تو اتی سب حضرت ابراہیم علیہ السلام سن ولادت پت سے اس پتا تیم ساتھ اس کفر شرک انی گٹ تیم سا پر ابراہیم علیہ السلام پر اللہ تلن تیم سو سن اکل فہم سوج بوج فہم فرق سات عطا کرمز تو معامل فہمی تھی مشاہدات صلاحیت تھی غور فکر تو تدبر تو تفکر اعلیٰ ذہنیت عطا کرمز تو حضرت ابراہیم علیہ السلام آو تم سا وحی تو الہام تو نبوت سے رسالت پر سرفراز کرنے تم دس اکس خدا سن بندگی ہنس دعوت تات مشرکان ماحول مز اہم پتہ واریہ وری تک گزرت چھس مختصر نہیں عرض کران ان واقعات چھ پرمت وضاحت سب دمز یم ساز سوری قوم تس مخالف اس تو آخر آو حضرت ابراہیم سزا دین خاطر آو نار زالنے نمرود زن تک بادشاہ اس بی تم سن ساتھی نار زولک دوک ابراہیم زالون زندہ یت نارس من تم پت آو ابراہیم ات نارس من تہ والن مگر اللہ تعالیٰ کو رحم تمس پہ تک حکم سبد نارس کن یا نار کونی بردن وسلام علی ابراہیم اے نار زالن طاقت زالک طاقت چھ مت ژے مے بخشمت اس لیے آز بن ژ نار سلام ٹھنڈ تو بیس سلامتی ہن جائے ابراہیم سن خاطر یمک نتی سپد نارس سپد تم سات زالنک زن تمس خاصیت سو سپس ختم تو یتن کشر پر نارس کو گلزار ابراہیم سپد سرخ تو کامیاب نمرو تو تم سات سپد رسوا تو پشیمان تمن پھٹ تکبر گردن پی پتھر تمن تو مگر ام پت تیل تمو ایمان اون اللہ تعالی سن طرف سپد ابراہیم حکم علیہ السلام کہ وہ کرو تو ہجرت وہ چھن یت ایمان انن ول کا ام سات فرمو ابراہیم کیا چھنا قوم مز تہ مز کا شخص ات اس حق پہچانن ول چھ تہ حقس پر ایمان انن ول چھ کیونکہ نمرو سن خوف اس قوم اس پر کہ اس
ابراهيم عليه السلام سے ہمدردی تھے تم سے تے متاثر تھے مگر ظلم تے جبر تے قہر کے خوف سے روی پت ماس وایوس اک حضرت ابراہیم سندی نوجوان باپ تھر لوت زن تم ساتھ پھر صدا ہو نوجوان اس ان کو لبیک پنس پتر سن عظیم پتر سن ات فرمان اس پٹ ام پت سب تم شامل تم سے تم پت درائی ام ملک عراق مز ام شہر اور مز ابراہیم علیہ السلام بے تم سن گھر واجن حضرت سارا علیہ السلام تے بے حضرت لوت یم تر نفر بے کس بے بس بے سہار کس حیثیت مز پن ملک مز تم پت کر ہجرت ملک شامس کن کے روان تو ملک شامس مز وات چھس پتا پت بوز اس کہ حضرت ابراہیم علیہ السلام کر پت اللہ تعالی حکم مطابق مز سٹا طویل یا سفر تے بے عرب کے ریگستان میں تو مصر تے گئے تاس مز تو حضرت صالح حضرت لوط علیہ السلام تے من سید بہ سید نوجوان اک پن اولاد بابتر تکیاز حضرت ابراہیم سے اس پن فرزند اتن سان کہتے تم پت سب حضرت ابراہیم علیہ السلام سے دیم نکاح تے یہ میں زناوز ایک عظیم خاتون حضرت حاجرہ سید یہ ذریعہ گوڈنک فرزن سبت حضرت ابراہیم اسماعیل علیہ السلام تو ابراہیم علیہ السلام کو اللہ تعالیٰ سن حکم سید حضرت حاجرہ تو بیتم سن فرزن اسماعیل مکہ سے مکر حکم فرد تو بھی ہوگی تو پان آئی تم حضرت سارا سنیس روزن خطر شام تو حضرت لوت اس سوٹ اس تیمان سید تو تم پتہ لوت علیہ السلام تو بالک سبت بوڑ سبت تو تم پتہ تمس تہ آئی نبوت عطا کرنے تو حضرت ابراہیم دیت پتہ اللہ تعالیٰ بیاکھ فرزن تہ حضرت سارا سند ذریعہ یمس ناوس حضرت اسحاق علیہ السلام تو حضرت لوط علیہ السلام اس حضرت ابراہیم نے کریم روان شام کس علاقس مز اک دور افتاد علاقہ زور وکنس تہ اسرائیل تو اردنس کس آس پاس سی علاقہ یہ زن وکنس تہ ونان چھ حبرون یا الخلیل سیت زن علاقہ چھ دریائے اردن سیت سیت یت نزن تچ ونا ڈیڈ سی یا بحر مردار تم کی ساحلی علاقہ سم تو تتی ایتمس نبوت دین یت نس بڑ دلچسپ یم زن مغربی مستشرکین کم فہم تہ نادان پن تاریخ بد دیان تین ثبوت دت تم کرسچن مشنری یم زن احمد صلی اللہ علیہ وسلم زندگی تہ یسائی داغدار بناون تتھے پٹ من تمو پن پیغمبر امیج داغدار کر تو تم چیت نس عجیب واقعہ بیان کر ام پتہ ونان کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اس یوں واقعہ بوزان یہودن تہ عیسائی عالمن نش تم پتہ سنا یہ مے وحی نعوذ باللہ من ذلک یا سو تم واقعہ تم نقل کرمت حالانکہ اسی وچان اگر اتنس وچو یم عیسائی کتابن یعنی گوڈنچ کتاب پرانی عہد نام چھ بک آف جینیسس یا کتاب پیدائش مز تذکر حضرت لوط علیہ السلام سے کر لڑائی تو جھگڑ ابراہیم سیت تم پتہ ژول ناراض گھت تو گو بیس علاقس من بسن خطر قرآن صرف چھنے بیان کران کہتے قرآن صرف بنا سوست نیک رود فرما بردار تو خدا سن نیک بند ابراہیم سن وفادار علیہ السلام حضرت لوت تیل تو گر تو یو انتنا بے بچو اس بوتھ ام خود داغدار چھ حضرت لوت علیہ السلام سن تصویر ات کتاب ان تورات اس من یا پرنس احد نام چھ گوڈنس کتاب من یت من زن بیان آمد چھ کرن یل لوت علیہ السلام سن قوم نیسن آبود سبت ختم سبت تمن پر سنگ وری سبت آتف شان لاو تا پہاڑ پھوڑ تمن آب تم گئی زمین سے تل گرک تا آب ایک خود تمن پیٹ گئی تم سمندر کس سکس من گرک تا نیسن آبود ملیا میٹ تا تم پت اس لوت علیہ السلام چونکہ تم سن گھر واجن تی اسن تمس سکن سروس پاتی تمس گو سوی قہر تہ عذاب ام پتہ اس لوط علیہ السلام صرف پنس زور ست صاحب زادی تو ام پتہ یم سات گارس مز روزان ام علاقہ نبر نیرت تو تتہ کیا ون یہ ون لائق یم چس ام موجب ریفرنس دان کہ الزام کم چھوان قرآنس پہ دن تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم امانت داری دیانت داری کن کہ ون یہ سب نقل کران تتہ پہ واقعات یمن زن کتابن مز کیا درج پتہ یل نوجوان لڑکی آس یم حضرت لوط اس دہس نیرا اور یور پھیرنے چکرا کرنے یا باقی کام کرنے خاطر یم کور آس بین زاس گری بہت یم آس اک دو اک پانو کت کر اس کیا کرو یہ چھن کہ مرد یہ زن اس خاندر کر ہے نکاح کر ہے یا تم چھ بڑے کروڈ الفاظ یم الفاظ چھن تتہ اس فرینس احد نام تتہ لکھت دیر از نبڈی ٹو ود ہوم وی کین سلیپ اس شنگ ہو کس مگر شنگ ہو کمس چھن مار دے گا ام قسم واقعہ اخر کور مے فیصلہ وان کرو سکھ چال اس کرو اک چیز یل مول شام اس گاری اس چاون سو شراب
یم سات شراب سن نشس من تمس بے حال سبد پت رٹ وش وور اک دو شونگ شونگ زٹ بین وس اک دو شونگ بو تمس نش وور رٹ دیم دو ز چ شونگ تمس نش ناز بالله من ذلك تہ تم کور پت اس پٹ عمل تہ یم نت سار دش وروس پریگننت سات تم زات تم بچ تہ ی کر تہ انداز تہ ی چ تم کتابن تہ قران ش کت پوچ صاف پاک ہس یتس مز یم پیغمبر ہنس امیج پیش کرن تہ ام پت الزام پھر بھی گلا ہے کہ تم وفادار نہیں امہ پتہ ونان تھی کیا چھو لکھان تو امہ پتہ الزام یوان اسی پہ دن واپس پھر پھر پھران یوان اسی پہ تران افسوس کت خیر یہ اس لوت علیہ السلام سن کہ سوس ات علاقہ میں زندہ ونان چھ ڈیڈ سی بحر مردار تم کسی ساحلی علاقہ کن یم ہیڈ کوارٹر سدوم شہر انگلش میں زرا سدوم اردو اس میں سدوم شہر تو یہ وجہ چونکہ تم بات کری کران یعنی ہومو سیکشوالٹی ہم جنسیت تو تمہ نسبت کیونکہ امی آغاز قرآن شریف تو ونان لوت علیہ السلام فرمو تم تھی سو بدکری کر سو فحشی کرس تہ برو کسی قوم کرم تو چونکہ امی آغاز تاریخی طور سے ثابت ام برو دنیا من کھانا ٹریس کن ملک کن علاقہ کن خطہ مز کہ یہ کیا آسے ہومو سیکشوالٹی کیا آسے رائج تو چونکہ امی آغاز سپود امی سدوم شہر مز تمی تر بدکری ون تہ دنیا من سوڈومی یہ امی نسبت سوڈومی تک ون تو خیر اخ شرک کفر کرانے نافرمانی پانے بوجھو یم سات یس بے شرمی کران قرآن شریف وچ ونان بے زیادہ سورہ عرافس مز وچھو تو باقی مقامات تم ڈاک زنی کران سورہ العنکبوتس مز تو بی سورہ ہودس مز اخ تم بدمشید بدکری کران بے کیا کران بے رہ زنی تو ڈاک زنی کران بے تیتو یوت نا چور چور کران بدکری تم مجلس مز بدکری کران یعنی گروپن مز تہ اس واس تعجب تم کت مگر ات گھس گھسن کت آز آئی مغربی تہذیب امی شاہکار آز فلم پروڈیوس کر کہ بدکری سے نانہ وانہ کر تب پہ فلم آئس کر تمہ پہ وان گروپن من گروپ سیکس اللہ تعالیٰ تھو محفوظ ہمو بدکری ہم تصورات ام کس شر نش تھو محفوظ یہ اس مزہ تمو کور ام قسم کے بدکار تو ام پہ آمت یونانی تہذیب امہ عروجس پہ گئی گریک سولیزیشن تک لوت علیہ السلام سن واقعہ تک زان یہ آز برو تقریباً اکتجی شیت وری واقعہ یعنی حضرت عیسیٰ علیہ السلام برو اکوہ شیت وری آز برو اکتجی شیت وری تو تم پہ روم زن ایرانی سولیزیشن تمو کور یہ اڈاپٹ یہ ہومو سیکشوالٹی کر تمو پہ ایسٹیبلش تو یہ تم تھی تم امی قسم یہاں تمیک نتیجہ گو سو یونانی تہذیب تک نیسن آوت تو آز مغربی تہذیب تہذیبن کور یہ انسٹیوشنلائز آز کور یہ بدکری نے ہم جنسیت ہومو سیکشوالٹی گے تو لیس بین ہند اک سہلاب تو یہ آئی ماڈرنزم اک علامت تصور کر تو ونکس انسٹیوشنلائز یم لحاظ آمت کر کہ آز یہ ڈیمانڈ کر ہومو سیکشوز اس گھن ایکول رائٹس ملن اس گھن اجازت دن خاندر کر یعنی اکس مردس تو اکس مردس پانس ست گھس خاندر کر اجازت دن اس کیا وائی ڈسکرمنیشن وی آر اڈلٹس پان عقل بالغ اس فیصلہ کر بلکہ صرف زور دہ برو وچو تھی این ڈی ٹی وی یس پہ ڈسکشن برخادت سند ماڈریشن من کہ وائی شوڈ لا پینیٹریٹ ان آور بیڈ رومس قانون اس کیا سنس بیڈ رومس من داخل گھن یہ بڑ بڑ مفکر نام نہاد مفکر ہندوستان اس پہ تبصر کران یہ سا انڈیویجل سن مسئلہ گورنمنٹ یا قوانین سے نبر کن اندر کن چاہے ٹوک ہومو سیکشوالٹی پہ ڈسکشن کیا گھس ات لا کیا گھس سان بیڈ رومن من کانشیس اڈلٹس زن آت تم پن فیصلہ کر تم کت مر روزن تو ام پہ آو لیگلائز مغربی ممالکن من وار ڈینمارک سویڈن تو سکینڈینیوین کنٹریزن من آو لیگلائز میرج کر مجھ پانے میرج سرٹیفکیٹ وچمت تہ تم ممکن کہ اٹ از ہیئر بائی سرٹیفائڈ دیٹ مسٹر ڈیوڈ از ہیئر بائی میرڈ سٹینڈس میرڈ ٹو مسٹر جان مسٹر اینڈ مسٹر میرڈ ٹو بن کن ڈسٹرکٹ جج فلان یا کوپن ہیگن جج دستخط کران یم گئی امیرکس مز گو لیگلائز میرج بٹوین ویمن اینڈ ویمن ہندوستان یوزن یا ایشیائی ملک افسوس سنس حالس پہ یم سات کن انسان عقلی مفلوج سپدہ اچھن پیوان اون یم سات انسان گو تو گپن بن چاروئے بنان ایشیاس من ارسپیکٹ آف ریلیجن مذہب تر تھی فی الحال کرو مذہب کت مگر ایشین کنٹریزن پہ اکسانیت اک انفردیت یعنی اخلاقی اقدار تمی ون تک ہمیشہ آفتاب طلوع گسان کت مشرق طرف اس لٹرلی تہ یعنی مشرق طرف مغربس کن پہ آفتاب گسان
تو یہ ہمیش روشنی امن صلاح رسرش نیکین ہز اخلاق اقدار ہز روشنی ہمیش مشرق طرف قسم حضرت آدم حضرت عیسیٰ حضرت موسیٰ علیہ السلام حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم تو عظیم پیغمبر مشرق مزے نمودار سپدمت یہ سب سور دنیا منور سپد مگر آج معاملہ ریورس یتھے پہ گوتم بدھ یا باقی زن پنہ وقت اللہ تعالی زانا بہتر تم کتیا رت نیک اس مگر اخلاقی اقدار دس قائل آج یہ ایشو کھتت اچھ بٹت یمنے پت پت پکن وال آج ہندوستان فرنٹ پیج رپورٹس کہ لیسبینس یعنی زو کور پانے خاندر کران تمن انکریج کر تمن کوریج ان فرنٹ پیج وائی شوڈ دے لیو ٹوگیدر انداز زو کور زنان پانے خاندر کر اکوٹ بز زندہ بسان تو وری گو وری ڈوڑ وری یم سات دلہ ہند ہائی کورٹن کیا تام فیصلہ دت صرف جزوی طور کہ ہوموسیکشل تہ ہسا گھس رائٹس ملن تم کیا ان ڈسکرمنیٹ کر تہ پتہ ون اعلان سپدنے ہائی کورٹک سرچی ممبئی من بالی ووڈ ایکٹر تہ ایکٹرس آ سڑکن پہ ڈانس کر دلہ ہند سڑکن پہ آو راتس چراغاں کر دیٹ دس از اے وکٹری فار ہیومینٹی ازک دہس تاریخ ساز دہ اپاک میکنگ تکیاز آج بنو کیا بدکاری تو فحاشی تو یا وان سائیکولوجیکل ایبریشن یہ نفسیتی بیمار بیماری تو ام پتہ یہ آج ات نقش قدمس پہ سڈوم یہ سڈوم کس علاقہ سڈمائز اس گمت ساری تباہ تو برباد گمت ذلیل خار گمت اچھ وٹت چاروائی ہند پٹھن پکن مل تہ وچھو نا صرف رت زی رت برونٹ کہ دلہ من اک بین الاقوامی ایڈس کانفرنس ایکیوٹ امیون ڈیفیشنسی سنڈرومس پہ کانفرنس بین الاقوامی کانفرنس ملکن مختلف ملکن ہند نمائند تر من ہندوستانک نمائند تم پتہ ریپرزینٹ کران اک ہیلتھ منسٹر زن ہندوستانک یہ زن خوش قسمتی کن بدقسمتی یت خطہ سی تعلق تھوان جموں کشمیر سی تم تر تقریر تم سن سر پتہ بہ کیا سم سات تقریر کر سو تم گو ونان ونان دپان ہوموسیکشوالٹی سے اک ڈیزیز اک بالکل الفاظ آئی ٹی وی ایس پر ریپیٹ کرن بار بار آدمی آدمی کے ساتھ سیکس کرتا ہے یہ بہت بری بات ہے یہ ایک بیماری ہے یہ ون تمس وننے سرس ہندوستان مت کرکناد یت حدس تامت دم دہ یہ منسٹر صاحب لگاتار ٹیلی ویژنس پہ کھسان بی ات کانفرنس معافی منگا مے سا وون مے سا گئی غلطی بس یہ سا آسان میون باس آس مس کوٹ کرنا حالانکہ مس کوٹ اس اسے الفاظ پنہ چشمہ بوز کنو بوزمت مس کوٹ مطلب یہ سا مے کن منسوخ کر مے سا میون مطلب مے سا میون مطلب ہسا اس ایڈس سے بیماری تو ہوموسیکشوالٹی چھنہ بیمار کی حالانکہ حقیقت یہ بیمار یہ نفسیتی بیمار یہ بایولوجیکل بیمار تو نفسیتی بیمار تہ یہ حال یم سات آس مجھ پن سات تہ تجربہ یم سات کی وری بروٹ مے امریکہ سفرک اک موقع اس سفر اک سفرا اس یم سات واشنگٹن بہ ووتس تت پہ نیو یارک گھن ات سہ ٹریفک جام ان پریسیڈنٹڈ کہ یمک نتیجہ سپد اس ہیک نہ ایئرپورٹ وتھ تک مے امی دہ واشنگٹن پہ نیو یارک اس یا فلائٹ میں کیش کرنے تو مگر وتھ اس مولوم کہ یہ کیا دلیل اس ون پتہ پہ پرس کیب ڈرائیورس یہ کیا دلیل پہ وون دن نا یپر روڈ بلاک آمت کر تاز یہ بڑ ریلی چلان یت من ملین کن کتیا لک ملین گو دہ لچھ کن کتیا لک ہسا ڈیمانس کر دے آر ہوموسیکشولس یہ زن آج پروگرام مطابق ڈیمانسٹریشن کر وائٹ ہاؤسس برونٹھ کن یت من مرد تہ زنان یعنی گے مرد ہوموسیکشولن ونان گیز زنان ہوموسیکشولن ونان لیسبینس یہ بڑس تعداد مز ڈیمانڈ کر اس سے گھن برابر حقوق ملن اس کیا ڈسکرمنیشن کرنا اس کیا نیچ نظر وچنا اس کیا دن پانے خاندر کرنا انداز کرو یہ حال ازکس دنیا من تو یہ ونو یہ ایبریشن تاز خاندر کیا گو نکاح کیا گو یہ انسانیت بنیاد مرد تو خواتین جنسی اعضاء جنسی ہارمون نفسیتی زی سات پانے ون رلان یہ کمپلیمنٹ گھان یہ پرفیکٹ بنان یہ خاندان بچہ خاندان وجود من خاندان آو وجود من انسانیت داغ بیل پیوان رشتہ بنان اگر نس رشتہ کت بنان خاندان کتن وجود من سہ پیار تو محبت تو یم سات اولاد زان پیار محبت کت روز اولادن ست یل مرد مردن ست خاندر کر بچ کت زان یل زنان زنان ست خاندر کر تو اولاد کت زان آج سہ بدقسمتی افسوس کیونکہ ازک زمانہ خواتین ان نسلی تم پٹ کر تم شیطان مرد بن تم اکساوان کہ تھی تھی تم ونان زنان گئی نہ سا اس مردن شان و شان کام کر مرد تو زنان سے گئی گاڑی زہ پہ دشوے پہ گھن وی ٹھیک پہ گو ٹھیک کام کر پن پن رول ادا کر
مگر بدقسمت تھی زنان گئی زہرا رائے ہومو سیکچولٹی مز کھو مرد سور اس کیا روز شان وچان اس کام کرن چھ اس کیا روز پات اس لیے تم اون اگر ہم گیز بنے مرد ہوت مردن سے کھاندر کرن اس کرو زنان زنان سے تیم تے گئی شان وچان شامل آز دنیا اس مز سہلاب امک نتیج کیا زن ایڈز چھ تو اتھ سیت ملحق بیماری چھے یہ مطلب اس میں ایسی ایس ٹی ڈی سیکس سیکسولی ٹرانسمیٹڈ ڈیزیا اسیت ریلیٹڈ زم کنوریا تو باقی تم ایک اک بنیادی وجوہات یہ میں اک غیر فطری تے یہ چھن فطرت سے میل کے من میں اگر اس سوچو یہ تصور کرتے چھ انسان ایمان اک گن محسوس سبدان اک ایمان نہ مرد خرط انگیز چیز ہے کہ یہ کت مچ ممکن یہ ان نیچرل یہ کت پر یعنی پیار محبت خاندار زنان شور بوت پت رشتہ داری پت پتر پوپتر مامتر ماستر اگر نہ یہ سبد دے پتر مامتر ماستر بھی کت بنن انسانیت کت وجود اس مز اگر یہ رود اتھ اگر ابیر دس کرن اس حالت اس کم ونن ول یو سی وائن سو جو ارتھوڈاکس سو جو پرانے زمانے جو فرسود خیالات ہن یم چھ مذہبی یم چھ انسان یسان واپس پات کن بوسہ دو اچھا پانس اسن ما پات کن کنی گیم یم زن ژور اکتجی ست ؤری برونٹھ گھت سدوم شہرس مز یہ واقع سپد یہ زن ات بحر مردار یم زن تم مردار سمندر ہی گوس پت پت پھٹ تم تھی مز زمین کس اکس مز نیس نابود سپد تمن پہ سپد تت کانین ہند قہر تو یمن پہ ونکس ہومو سیکچولن پہ قہر ایڈس تو بی ات سب واقع ریلیٹڈ یم زن ڈزیز یم زن بیکٹیریا وائرس وائرل ڈزیز انکیئربل ڈزیز یم زن انسانیت خطرہ بوڑ چیلنج یوں تعداد دہ کو دہ ہران آز چھ ون ہومو سیکچولیٹی مت کرتا نہ تین تھی کرو یہ ٹھیک ویس ویکسین بناوان زی اگر تھی خبر کیا کرو ایڈز گھن تھی کہین اس بناو ایڈس متعلق ویکسین یعنی یہ قرآن شریف چھ تم چیزن تائید کر سہ بدکری ہن وتے مزود کر سب نا بیمار گھس بننی یل بیماری بنے تو علاج کت ضرورت یعنی پروینشن ونان انگریز ونان انگریز پاٹ مگر حقیقت قرآن نسخہ عمل چھان دپان پروینشن از بیٹر دین کیور قرآن شریف پروینشن سہ دان سا وتے کرو بند یوت علاج پہ یل بیماری گئی علاج ضرورت یم چھ ونان نا بیمار گھن مرن گھن دنیا گھس نیس نوت آز ایکٹر تو ایکٹر ہیروئن تو ہیروئن فخرن ونان ٹائم میگزینس مجھ میں اک کور سٹوری پرمز اکس بڑس امریکہ کس پالٹیشن سن کور سٹوری مائی سن از اے گے اینڈ دیٹ از اوکے تو مے سن کا پرابلم آز سینیٹر تو کانگریس مین فخرن آ مے سی سیکس ریلیشنز کمس ست پنس کس اسسٹنٹس سی مردس ست افسوس یہ ونا ون شرم محسوس سپدان یہ گو کیا انسان یہ اتھ مز یہ قومی لوت مطلب خیر یہ اتھ سلسلس مز تو لوت علیہ السلام فرمو شرک مت کرتو کفر مت کرتو بہری مت کرتو راہ ذریعہ تو ڈاک ذریعہ مت کرتو یہ بدکری تھی کران یہ مت کرتو کی تھی مگر یہ رود انکار کران تو حضرت لوت اس یہ ونان تھی خواتین میانہ کور پیغمبر سن کور ملت کور پیغمبر پنہ کور سہ تم ونان یم کور نکاح کرو خاندر کرو لسو بسو گھر بسو زندگی گزرن سامان محبت الفت شفقت کس طریقے سے مگر یمس اچھن اون پہ یت آز اس دپو تم کچھ اون پیمت آز اس سر انسانیت سے اون پیمت تو دماغی مفلوج گمت تو تم توت انکار کران یمک نتیج سپد پت سپز تم پہ آخری حجت کیا گئی زی تم پہ پت قہر قہر کت پہ آو سہ آخری وجہ سپد یت پہ یل تم باز آئن ام نش ام پت کیا سپد زی تم حضرت صالح لوت علیہ السلام کن آئے ز فرشت انسانی شکل مز یہ تہند خطر باقی لکن خطر قوم خطر عبرت تو بیے اتمام حجت نوجوان خوبصورت نوجوان ہن شکل مز یم سات تم لوت علیہ السلام سنس گھر ٹھوک ٹھوک کورک لوت علیہ السلام پہچن تم پتہ یہ انسان کم تہ اجنبی یم آئی مے نش کت کر خطر یا مے نش پناہ نین خطر لوت علیہ السلام چن اندر کن دک تھی بہو فکر مگر قرآن شریف ونان تم گو تہند ان سی سٹھا دل تنگ یہ زن قرآن شریف ونان سورہ ہودس مز پرو ولما جاءت رسلنا سی ابہم وداقت بہم ذرعا تو یم سات تم ز ملائک آئے خوبصورت نوجوان ہند شکل مز لوت علیہ السلام سمکھن تم سپز سخت پریشانی لاحق بیہ گوس دل سخت تنگ یہ خرید خبر وہ کیا بنے سی فرمون وقال حاضہ یومن عصیب یہ سٹھا کڈور سخت گوب دہ میانہ خطر بہ کیا کر وی
یوس امہ پتہ یم سات تم لوکو یو ان تم حملہ آور لوت علیہ السلام سنس گارس پہ تم گز تم موسم خوبصورت نوجوان وچمت دروازہ دار ہچک پھٹراو نی اے لوت یم کرک نوجوان اس حوالہ نی بد کری ہند نیت لوت علیہ السلام سکس سکس پریشانی لوت علیہ السلام کرگا خدای اس نے طاقت ہے جب بچاو پن مہمان یم چھنن تو کت میں پٹ رحم میں کت رحم تو ولا وفتک اللہ خدای اس خوش تو بیسیت ولا تو زون فل فی ضعیف ضعیفی محمد کرتا رسوا پن مہمان تھی مش میں مہمان مگر تم اس بیوقوف احمق بدکار تو ام پت یم سات تم اندر تسا یم نوجوان پر ات تران خطر یم فرمو تم سات یم لوت سم سم گابر لوت اس انسان چن اس انسان شکل من فرشت اس آمد یم نی تبات برباد کرنا تو تعلق پیٹ کرنا خطر ان سنیر یت تو پن یم یم انسان اندر اس آمد بدکار تو ڈاکو تو بدماش تو فحشی کرن مز بدکرین اراد تم پہ اوشنی اون بوزنی اخن کی لوت علیہ السلام دراو تم سا ون سنیر تو پن اہل یم زن عیال یا پن ساتھی یم زن ٹھے پہ ایمان ان ول تاز صبح کے وقت من سر قومس تباہ گھن تو نیس نابود گھن تو مگر چین گھر واجن نی تک تمس یم شامل سپدن سہ ہن تہ ست نیرت تاز تم سز ہمدردی آس پنس قومس ست سہ تھی قومس من آمت تھی ست وابستہ اس لیے تمس رشتہ تعلقات اس مس پن اس لیے یمس شرکس کفرس ست ہمدردی آس یا بدکار ست ہم آہنگی تم سن انجام تھی ست سپدان یتما اس وچ نوح علیہ السلام خونی رشتہ چھ اسلام سن ویلیو تھوان ویلیو چھ تھوان ایمان نوح علیہ السلام ہیوک نہ پن نیچو بچوت اگرچہ پن حقیقی نیچو اس خونی تہ نیچو رشتہ اس مگر یل تم ایمان اون مالس تھی گو گرک تو یتھے پہ حضرت ابراہیم کور مالس متعلق دعا مگر سہ مشرق تمہ پتہ منجن معافی ام سات پروادگار پرسنس شر مشرقن متعلق چھ استغفار یوان کرنے یتھے پہ یتن سپود سہ مالس نیچوس نیچوس مالس رشتہ یتن گو دن بوتن ہند رشتہ حضرت لوت علیہ السلام ہیس پن گھر واجن بچے تاز تم سن ہمدردی آس پنس قومس ست یت پہ درو لوت علیہ السلام اللہ تعالیٰ سن عزت حکم ست قوم مز نبر یم سات نیرانی اس تو یم ات قومس پہ سپز سنگ باری بظاہر گسان محسوس کہ آتش وچان پہاڑ پھوٹ لاو سپد نمودار کنہ تو کھنگر برسے پہ یم دن گرم نار چھکان اس ام سو یہ زمین تہ وسط یم تہ گئی فنا زمین برد گئی یم ام پتہ گو یہ علاقہ وسط ست آئی بن یٹ تہ یہ زمین گو وسط تو یہ گو آبس تل آز تہ بحر مردار یا ڈیڈ سی کس ثکس مز آئے کی وقت پنژہ وری شیٹھ وری برو وچنہ تحقیق پتہ تک گو نمودار کہ یہ رودمت کرنا کسان شہر تمہ کھنڈرات کتنس آب کس ثکس مز سہ یہ علاقہ یہ برباد ات بربادی کن آز اس پکان تہندس نقش قدم پکت تھی کن وی آر ہیڈنگ ٹوڈس دیٹ ڈسٹرکشن اینڈ اینہلیشن تک اچھ وٹت مغربس تو مغربی تہذیبس سہ پہ پکان پن ذہن مفلوج کرت تو چاروائن تو گپن ہند پہ پزس ابزس تمیز کر بغیر تو یہ واقعہ یمن آیتن مز پرو تو اس سمجھ پور پہ کہ ولوتا بیت لوت علیہ السلام اذ قال لقومی یاد کرو یم سات تم تہ پنس قومس کن فرمو اتاتون الفاحشہ اے لوکو کیا تشو تس بدکری فحشی کران ما سبقکم بها من احد من العالمین یس نہ تہ بروٹ دنیا مز کانس قوم تہ کورمت یعنی یہ ہم جنسی ہومسیکسویلٹی انکم لتاتون الرجال شہوہ پز پہ چھو تھی مردنی کن گا شہوت رنی خطر بوچھو اس تہند خطر اک سٹیپ اہیڈ تت اس وبا مردنی مز مگر اس پک شان بہ شان کس ناوس پہ اس رلے زنان تم ست اس پک دہ قدم تم تم بدماشن تہ دس پزار اس تر تم تہ پھ نیل وات پھ کہ تم سات آو اتاتن رجال شہوا کیا تھی مردن کن گھان شہوانی جنسی یا تکمیل خطر خواہشات تکمیل خطر جنسیت خطر مندونی نسا خواتین ترویت بل ان تم قوم مصرفون بلکہ چھو تی حد ڈیل میں تینے اخلاقی تمام حدود چھو تی ترویت تو چھو ذلت بربادی تو بیت کری تو فحشین آخری سردن تی اپور ترمیت وما کانا جواب قومی مگر اور اس تم سن قوم جواب کہین تہ الا ان قالو سوائے ون تمو طور اخری جو ہمین کر یت کم اے لوکو ونچوا وچھانی سنیو کم کھاکر دیت کڑی تیم قوم مز کس لوت اس نے من امچ نشان دیوز کرن یتما از یس یس کات ون سوچنا آؤٹ کاسٹ سوچنا آرتھوڈاکس سہ کنزرویٹو سہ پرانی خیالک تم فرسود خیالک تیتھے پوس حضرت لوت پرانی خیالک تو کیا چھ ون پان ون وون تمو لوکو اخری جو ہم من دیار کم کڑون یہ تہ لوت تو بیم سن ساتھی تہ شہر مز ستھی کیا ونک ٹھٹر کران کران تنز کران کران یہ نام اناس یت تحرون یم بڑ پاک باز بنے مت یہ سن تم ون تم پاک باز یعنی ٹھٹر کران کران یم چھ پاک باز یم کت لگان اس ناپاک انسان ستھ یہ ٹھنو کڑت کھکری یت
آخر یم سات یہ رود وری واد کران آخر سپود تم پہ قہر سنگ بری سپز یت قراش ونان یم سات فلما جا امرنا اس سورہ ہودس مز پت یم سات سان عذاب حکم آخر آو جالنا آلیہ سافلہا اس کور ات علاق سی آلیہ گو پٹ سافل گو تل اس کور ات علاق سی تعلق پٹ و امترنا علیہا اس برسو تم پہ ہجارت من سجیل منزود کنہ تہ کھنگر گرم تہ بتہ تم پہ مسمت اند ربی یم تن چانس پروردگار طرف نشان زد یمن پہ برسن خطر مقرر کرنے تی قرآن سے بیان کر یتنس فن جینا ہو اس بچو لوت علیہ السلام و اہل ہو بیٚیہِ تٔمۍ سُنٛد اہل یعنی تٔمۍ سُنٛد اہل عیال منٛز یِم ٲسۍ بیٚیہِ یِم زَن تٔمۍ سٕنٛدۍ مومِن ساتھی ٲسۍ علم راتہ سِوایہِ نہٕ تٔمۍ سٕنٛز گرواجن کینٛہہ تہِ کانت من الغابرین سُہ ٲس پتھ روزن والٮ۪ن منٛز تِکیازِ سُہ اوس تٔمۍ سٕنٛز ہمدردی کوٚر مےٚ عرضاس تٔتھۍ قومس سۭتۍ اس لیے انجام سپُد تِمنٕے سۭتۍ و امترنا علیہ مترا اسہِ برسٲو تِمن پٮ۪ٹھ بٲرِش مُسلسل بٲرِش آو ییٚتٮ۪س بنٛد یہِ اوس نہٕ روٗدٕچ بٲرِش کینٛہہ تہِ مےٚ کوٚر عرض قۄران صٲب چھُ سورہ ہودس منٛز ونان وام ترنا علیہا ہجارت من سجیل منزود اسہِ برسٲو تِمن پٮ۪ٹھ کنٮ۪ن تہٕ کھنٛگرن ہٕنٛز تہہ بتہ بٲرِش یعنی کنہِ تہٕ کھنٛگر آتٲف سیٚن لاوٕ فنزُر کیفا کانہ عاقبت المجرمین بس وٕچھِو تُہۍ کیاہ انجام سپُد یِمن مجرمن ہُنٛد خطا کارن گۄناہ گارن تہٕ بدکارن ہُنٛد انجام کیاہ سپُد یعنی مُراد چھُ اتنس یہِ چھُنہٕ قٕصہٕ یہِ چھُنہٕ پتھ چھکت مطلب چھُ اے انسانو اے قۄران پرن والیو اے وٕنکیٚس عقل تہٕ سوٗچ بوٗج تہٕ أچھ تھاوان والیو وٕچھو تہٕ فٲصلہٕ کٔرِو پانے تُہۍ چھُوا امی انجام نِش یژھان پنُن پان دُچار کرُن کِنہٕ تُہۍ چھِو یژھان کامیاب تہٕ کامران تہٕ سُرُخ رُ تہٕ خۄشحال تہٕ رٕتۍ بنٕنۍ تہٕ جنتٕچ خوشبوٗ حٲصِل کرٕنۍ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم والحمد للہ رب العالمین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.